گورگاں پدرمبو لازہیر بیت مارا پدر۔ اے گرانی ءِ سبزیں کہیر تو چو منی ءَ مرتگ ئے او سبز ئے او سیاہ کہ نہ بئے۔ ماما چون ئے تو جوڑ ئے؟ ناکو وتی نام ءَ بگوش، تئی نام کئے؟ سبزل۔ سبزل۔ ہاں۔ تو وت گرانی ءَ نشتگ ئے؟ نہ، ما 2 سال ءَ اتکگ ءَ نشتگ۔ پیش ءَ کجے مردم ئے؟ ما پیش ءَ آنگو جائے کنن، بیلار ءَ سورا۔ ایشی نزیک ءَ کن۔ ناکو، اے گرانی ءِ سبزیں کہیر پرچہ گوشنت؟ ایشی کسہ ءَ تو زان ئے، مارا کمو بگوشے گوں۔ گرانی ءِ سبزیں کہیر؟ ہاں۔ اے مردا جنکے دشتار بیتا بیلوا۔ مرد نام کئے بیتا؟ مرد نام کیا۔ او۔ اوڑا جنکا صدوا یک جتا شاعر کے کیا تو کایو پیداگ نہ بئے۔ او۔ او۔ تئی سورا گران پیر بیتگاں۔ او۔ منی تئی دنتان رتکگاں۔ او۔ او، داتے وروکاں وارتگاں، گوتے چراکاں وارتگاں۔ او۔ انگہ کائے پیداگ نہ بئے۔ واہ۔ گڑا ہمشی چمدا شتا دوستے آورتے، چمدا بیلوا دوستے دارگا گرانی ہم نہ آتا۔ اچھا، اے ہمیں کہیرے بیتا، کہیرے گنے آورتا؟ ہمیں کہیرے ملا سیاہگا آتا۔ کیا و صدو ءِ قصہ۔ ہاں۔ واجہ چچو سال بی شمئے حالا؟ مارا یاد نہیں دیری۔ شمئے سندا چنچک تئی جند ءِ؟ منا دی 70 80 بی۔ شمئے یاد ءَ نہیں؟ نہیں، انگہ سائی۔ دگہ گڑا چوشیں قصوی چیزی شعرے چوشیں اب کئی ہمیں گرانی کہیر سرا ترا یاد بی بی؟ گڑا آورتگ ادا۔ گڑا جنک سے داشتگ، جنک لاپ پر بیتا، جنک ہمیں چکا گڑا وفات بیتا۔ کئے صدو وفات بیتا؟ ہاں۔ لاپ ہمیں مردا چہ پر بیتا کیا یا؟ ہمیں کیا یا۔ اچھا، گوں چکا وفات بیتا؟ ہاں، چکا وفات۔ کیا و صدو ءِ ناکو قبراں تو مارا گوشت کنے کجا آیا؟ آئی قبر آیا۔ ہاں۔ نگورا آیا۔ کجام نگورا؟ گوادری نگورا۔ گوادر نگورا، ہو۔ ہاں۔ اچھا، کیا و صدو ءِ قبر گوادری نگورا آیا۔ ہاں، مالدارے بیتا، ہمودا بیتا، اشتر دارے بیتا۔ اچھا، مالداری بیتا۔ ہاں، ہاں۔ ہاں، ٹھیک ہے ناکو، مہربانی۔ یوں نہ دے۔ شرپ مندیں چاروکاں، گوشداروکاں، مہرواناں، ما شمارا اشکت ناکو سبزل ءِ گپ و تران کہ گرانی ءِ کہیر ءِ بابت ءَ گپ ءَ جنگ ءَ۔ اصل ءَ بلوچی شاعری ءِ توکا بچاریں تو گرانی ءِ سبزیں کہیر گیشتر شعرانی توکا مارا گندگ ءَ کیت۔ تو ما جہد کتگ کہ شمارا ہم کمے گوش بداریناں یا کہ پیش بداراں کہ گرانی ءِ کہیر، سبزیں کہیر پرچا گوشنت ءُ چونیں، ایشی ءِ قصہ چی انت۔ تو ناکو ءَ وتی حساب ءَ قصہ آرت، اصل ءَ باز ہما کہ تاریخی کتاب ہستاں، آنی توکا ما پٹ ءُ پول کتہ، مارا اے چیز چو شریں وڑی ءَ دست نہ کپی۔ تو نی ایشی ءَ ہما مردم بزاناں کہ ادا نشتگاں یا کہ کماشیں مردماں، عمر رسیدہیں مردماں، آ اے چیز ءَ زانت کت کناں۔ شمئے کلانی چارگ ءِ منت وار۔ بندی گل آزاد کتا شاعر لیڑو کالی۔